ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. بۈگۈن تۈركىيەنىڭ ئىستانبۇل شەھىرىدە ئۇيغۇر ئاكادېمىيىسىنىڭ ئالتىنچى قېتىملىق ئىلمىي مۇھاكىمە يىغىنى رەسمىي ئېچىلىش مۇراسىمى بىلەن باشلاندى. بۇ يىغىنغا ئامېرىكا، ياپونىيە ۋە ياۋروپادىكى بىر قىسىم دۆلەتلەردىن، شۇنداقلا تۈركىيەنىڭ ھەر قايسى شەھەرلىرىدىن ئوقۇۋاتقان دوكتور ئوقۇغۇچىلىرى، مۇتەخەسسىسلەر قاتنىشىشى بىلەن يىغىن ناھايىتى داغدۇغىلىق كەيپىياتتا، ناھايىتى خۇشال-خۇرام ھالدا ئېچىلىۋاتىدۇ. تۆۋەندە سىلەرگە بۇ يىغىندىن قىسقا بىر كۆرۈنۈشلەرنى بېرىش بىلەن بىرلىكتە، يىغىن قاتناشقۇچىلىرىدىن بىر قىسىم زىيالىي ئاكىلىرىمىزدىن بۇ يىغىننىڭ ئەھمىيىتى ھەققىدە قىسقا سوئاللارنى سورىدۇق. دىققىتىڭلار ئېكرانىمىزدا بولسۇن. ئاكادېمىيەنىڭكى پەخرىي رەئىسى، يەنى ئاكادېمىيە قۇرۇش پىلانى ئوتتۇرىغا چىققاندىن تارتىپ تاكى قۇرۇلغۇچە ۋە 2013-يىل 10-ئايغىچە دوكتور ئەركىن سىدىق پەخرىي رەئىسلىك ۋەزىپىسىنى ئۆتەپ كەلگەن ۋە ھەر يىلدىكى يىغىنغا ئىزچىل قاتنىشىپ كەلگەن. بۇ يىل ئەمدى ھەر خىل سەۋەبلەر تۈپەيلىدىن كېلەلمەي قالدى. لېكىن خېتىدە، ئەركىن ئاكام خېتىدە، كېلەر يىلدىن باشلاپ بۇ يىغىندىن ھەرگىز قالمايمەن دېگەن گەپنى يازدى. شۇ ۋەدىسىگە ئىشىنىمىز. ئەركىن ئاكا، ئەمدى چوقۇم شۇ ۋەدىڭىزنى ئەمەلگە ئاشۇرۇڭ. ئاندىن بەلكىم كۆپ قىسىم قېرىنداشلىرىمىزنىڭ خەۋىرى بولغان بولۇشى مۇمكىن، چۈنكى ئەمدى دوكتور شۆھرەت مۇتەللىپ ئەمدى ھەممىمىزنىڭ خەۋىرى بولغىنىدەك، دۇنياغا تونۇلغان داڭلىق ئالىمىمىز. شۇڭا ئۇنىڭغا مۇناسىۋەتلىك ھەر بىر ۋەقەدىن چوقۇم خەۋەر تاپتى دەپ ئويلايمىز. ئۆتكەن يىل 10-ئايدا دوكتور شۆھرەت مۇتەللىپ ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ پەخرىي رەئىسى بولدى. بۇ قېتىم ئۆزى كېلەلمىگەن بولسىمۇ، ئەتىگە ئاڭلىغاندەك تەبرىك خېتىنى ئەۋەتتى. ئەمدى ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ قۇرۇلغىنى بىلەن ھازىرغىچە ئىشلىگەن خىزمەتلەرنى قىسقىچە دەپ ئۆتسەم، يەنى تۈركىيەگە ئوقۇغۇچىلارنىڭ كېلىپ ئوقۇشىغا، ئاكادېمىيەنىڭ ئەڭ دەسلەپكى قۇرۇلۇشتىكى سەۋەب، مەقسەت ۋە كونكرېت قىلغان ئىشلىرىنىڭ بىرسى، ياخشى ئوقۇغان ئوقۇغۇچىلارنىڭكى تۈركىيەگە كېلىشىگە ۋاسىتە بولۇش، يول ئېچىپ بېرىش، مۇشۇ بولغان ۋە شۇ ۋاسىتە ئارقىلىق جەمئىي 110 نەپەر ئوقۇغۇچىنىڭكى كېلىشىگە ياردەم قىلغان. يەنى ئەڭ ياخشى ئوقۇغۇچىلار كەلگەن ۋە ناھايىتى ياخشى ئۇنىۋېرسىتېتتا ئوقۇپ، پۈتتۈرگەندىن كېيىن ھازىر ناھايىتى ياخشى يەردە ئىشلەۋاتىدۇ. ئارىمىزدىمۇ شۇ ئوقۇغۇچىلاردىن خېلى كۆپ بار. ئاندىن كېيىندىن جەمئىي 12 قارار تۈركچە، ئۈچ قارار ئىنگلىزچە، بىر قارار ئۇيغۇرچە كۇرس ئېچىلغان. مەن ئۆزۈممۇ كېلىپ 2 ئاي ئاكادېمىيەنىڭكى بەشىنچى قارارمۇ، ئالتىنچى قارار. ئاكادېمىيەنىڭ كۇرسىدا 2 ئاي تۈركچە ئوقۇدۇم ۋە ئاندىن كېيىن 1 ئاي رەسمىي كۇرس ئوقۇدۇم. ئاندىن خەلقئارالىق ئىلمىي مۇھاكىمە يىغىنى، بۇ قېتىمقىسى ئالتىنچى قېتىملىقى. دوكتور، ماگىستىر ئوقۇغۇچىلار ئىلمىي مۇھاكىمە يىغىنى ئادەتتە، بۇ يىغىن شۇ 12-ئاينىڭ ئاخىرلىرىدا ئېلىپ بېرىلىدۇ. بۇ يەردە ئولتۇرغان ئوقۇغۇچىلارنىڭ خەۋىرى بولۇپ قالسۇن. مۇشۇ يىلمۇ ئوخشاشلا 12-ئاينىڭ ئاخىرلىرىدا بەشىنچى قېتىملىق دوكتور، ماگىستىر ئوقۇغۇچىلار ئىلمىي مۇھاكىمە يىغىنى بولىدۇ. ئاكتىپلار قاتناشساڭلار. ئاندىن كېيىندىن ھەر يىل بىر قېتىم ئانا تىلنى خاتىرىلەش ئىلمىي مۇھاكىمە يىغىنى بولىدۇ ۋە ئالدىمىزدىكى 2-ئايدا بۇنىڭ بەشىنچى قېتىملىقى ئېلىپ بېرىلماقچى. مەخسۇس ئىلمىي دوكلات توققۇز قېتىم. ئۇندىن كېيىن ئىستانبۇل تۇنجى قېتىملىق كەڭ كۆلەملىك نورۇز تەبرىكلەش پائالىيىتى بولغان. بىردەمدىن كېيىن بۇلارنىڭ رەسىملىرىنى كۆرسىتىمەن مەن سىلەرگە. بۇنى يېزىۋالغان گەپ ئەمەس. ھەممىسى ئەمەلىيەتتە بولغان ئىشلار، رەسىملەرنى كۆرىسىلەر. بىزنىڭ بىلىشىمىزگە قارىغان چاغدا، ئىستانبۇلدا، يەنى ئۇيغۇرلار كېلىپ تۈركىيەگە ئولتۇراقلاشقان ئۇزۇن بولغان بولسىمۇ، ئەمدى ئۇيغۇرلارنىڭكى ئەڭ كونا بايراملىرىدىن، ئادەتلىرىدىن بىرى بولغان نورۇز تەبرىكلەنمەي كەلگەن. شۇ بىز 2010-يىلى تۇنجى قېتىم نورۇز تەبرىكلەش پائالىيىتى قىلدۇق. بۇ پائالىيەتكە تەخمىنەن 250تىن 300دەك كىشى قاتناشقان. بۇ پائالىيەتمۇ ناھايىتى جىق تەييارلىق بىلەن شۇنداق ياخشى بولغان. ئاندىن كېيىن بىز ئەمدى ئۇيغۇر ئاكادېمىيەسىنى ۋە ئۇيغۇرلارنى تونۇشتۇرۇش ئۈچۈن ھۆكۈمەتنىڭ ھەر خىل ئورۇنلىرىغا زىيارەتكە باردۇق. تەخمىنەن 45 قېتىم. يىللىق خۇلاسە تەبرىكلەش يىغىنلىرى دېگەندەك. يەنە باشقا پائالىيەتلىرىمۇ بار. يەنە بىرسى ئاكادېمىيەنىڭكى قىلغان مۇھىم خىزمەتلەردىن بىرى، ئاكادېمىيەنىڭ تور بېتى. مۇشۇ تور بەت ئارقىلىق ۋەتەندىكى ھەر قايسى ئىلىمسۆيەر ئوقۇغۇچىلارغا نۇرغۇن ئىلھام بەرگەن، ئۈمىد بەرگەن. بۇندىن كېيىنمۇ ئاكادېمىيەنىڭ تور بېتىدىكى مۇشۇ ئارقىلىق ئۆز خىزمىتىنى جارى قىلدۇرۇشىغا كۈچىمىزنىڭ يېتىشىچە تىرىشىمىز. ئەمدى قىسقىچە ئەزالىق شەرتىنى دەپ ئۆتسەم، ئاكادېمىيەنىڭ ئەزاسى بولۇش ئۈچۈن ئالىي مەكتەپ بىلىمى سەۋىيەسىگە ئىگە، يەنى ئوقۇۋاتقان بولسىمۇ بولىدۇ ۋە ياكى ئالىي مەكتەپتە ئوقۇمىغان بولسىمۇ، مەلۇم ساھەدە ئۆزىنىڭ تىرىشچانلىقى بىلەن كۆزگە كۆرۈنەرلىك نەتىجە قازانغان ئىلغار پىكىرلىك زىيالىيلار بولۇشى كېرەك. ئەزالىق بەدىلى دەپ يېزىپ قويدۇق. تۈركىيەدە ئىشلەۋاتقانلار 30 لىرا، ئوقۇغۇچىلار 10 لىرا. ئەلۋەتتە، يەنە ئۆزىنىڭ ئەھۋالىغا قارىتا يەنە ھەر خىل ئەھۋاللار بولىدۇ. بىز ھەر يىلى مۇشۇ ھەر يىلدا بىر قېتىم ئۇيغۇر ئاكادېمىيەسى خەلقئارالىق ئىلمىي مۇھاكىمە يىغىنى ئېچىۋاتىمىز. بۇ قېتىمقىسى ئالتىنچى قېتىملىق خەلقئارالىق ئىلمىي مۇھاكىمە يىغىنى. بۇ يىغىننىڭ پايدىسى دېگەن چاغدا، بۇ ئەمدى ھېلىقى رەسمىي ئاكادېمىك سەۋىيەدە ئەمەس، بىر سىمۋول خاراكتېرلىك سەۋىيەدە. نېمىشقا دېگەن چاغدا، بىزنىڭ ۋەتەندە ئوقۇۋاتقان، ئالىي مەكتەپتە ئوقۇۋاتقان ئوقۇغۇچىلار بار. بۇلار بەلكىم مەكتەپ پۈتتۈرگەندىن كېيىن بىزگە ئىشلەيمەيدۇ، شۇڭا دەپ مەكتەپتە ياخشى ئوقۇماسلىقى مۇمكىن. ۋە ياخشى ئوقۇغانلىرى بار، قانداق بىر سەۋىيەگە يېتىشى مۇمكىن، ئۇلارغا نىسبەتەن بىراز ئۈمىدسىزلىك كەيپىياتى شەكىللىنىپ قېلىشى مۇمكىن. بىز شۇڭا ئۆزىمىز ئالىي مەكتەپتە ئوقۇپ باققان ئادەم بولغاندىن كېيىن، شۇلارغا بىر ئىلھام بولۇپ قالسۇن، ھەمدە ۋەتەن سىرتىدىكى ئالىملىرىمىز، ئاكادېمىك تەتقىقاتچىلار ھەممىسىنىڭكى ئۆزئارا بىر يەرگە كېلىپ، ئۆزئارا ئۇچرىشىشى، مۇڭدىشىش، سىردىشىش، ئىلمىي سۆھبەت ئېلىپ بېرىش، ھەتتا كېيىنچىلەردە، ئىنشائاللا، ئۇيغۇر ئۇنىۋېرسىتېتى قۇرۇش نىيەتلىرىمىز بار. شۇلارغا نىسبەتەن بىراز ئۇل ھازىرلاش. ئۇنىڭدىن كېيىن خەلقىمىز ئەشەدە ئوقۇۋاتقان ئوقۇغۇچىلارغا باياتىن دېگەندەك ئىلھام بېرىش ھەمدە بۇ خىل پائالىيەتنى سەۋىيەسىنى يۇقىرى كۆتۈرۈش تەرەپكە يۈزلەندۈرۈش ئۈچۈن بىز بۇ پائالىيەتنى قىلىمىز. بۇ يىلقى پائالىيىتىمىزگە مەيلى كىچىك بالىلار بولسۇن، مەيلى چوڭلار بولسۇن، مەيلى چەت ئەلدىكىلەر بولسۇن، مەيلى بۇ يەرلىكلەر بولسۇن، يەرلىك، بۇ يەردىكى تۈركىيەدە، ئىستانبۇلدىكىلەر بولسۇن، ياكى ئەنقەرەدىكىلەر بولسۇن، ھەممىسىدىن قېتىلىش نېمىسى، نىسبىتى يۇقىرى كۆتۈرۈلدى. يىغىن زالىمۇ تولدى، يەنى 120 نەچچە كىشىلىك ئورۇندۇقلار ھەممىسى شۇ كەپ تىڭشىغان ئوقۇغۇچىلار ۋە باشقىلار كېلىپ، بۇ پائالىيىتىمىزنى تىڭشىدى. مېنىڭچە، بۇ قېتىملىق پائالىيىتىمىز ناھايىتى غەلىبىلىك ئېچىلدى ھەم ئىنشائاللا غەلىبىلىك تاماملاشقۇسى. بولۇپمۇ بۇ قېتىم ئىچىمىز تۈركىيەدىكىلەرنىڭ قوللىشى، مەيلى ھەر قايسى جەھەتلەردىن بولسۇن، قوللاپ-قۇۋۋەتلىشى خېلى كۆرۈنەرلىك دەرىجىدە. بىز بۇنىڭدىن شۇنى ھېس قىلدۇقكى، بىز توغرا يولدا ئىكەنمىز، بۇنىڭدىن كېيىنكى پائالىيىتىمىزنى داۋاملىق ئېلىپ بارىمىز. بۇ جەھەتتە بىز ناھايىتى كۈچ، ئۈمىدكە تولدۇق. ھۆرمەتلىك رىشات ئابباس ئەپەندىم، سىز ناھايىتى ئۇزۇن يولنى بېسىپ، مۇشۇ قېتىملىق يىغىنغا قاتنىشىش ئۈچۈن مەخسۇس كەپسىز. سىزچە مۇشۇنداق يىغىنلارنىڭ ئېچىلىشى ئۇيغۇرلارغا قانداق پايدىلارنى ئېلىپ كېلىدۇ دەپ قارايسىز؟ سىزچە شۇنداق مۇھىممۇ بۇ يىغىنلار؟ ئەلۋەتتە، ناھايىتى مۇھىم. بۇ يىغىنلار بىز ئانا تىلىدا سۆزلەپ، ياشلار بىلەن كۆرۈشۈپ، چەت ئەلدىكى زىيالىيلار بىر يەرگە يىغىلىپ، ياشلارغا ئىلھام بېرىش، ياشلارنىڭكى تەجرىبە ساۋاقلىرىمىزنى ياشلار بىلەن بىللە سۆزلىشىپ، پىكىر ئالماشتۇرۇپ، بىلىم ئالماشتۇرۇشىمىز ئۈچۈن ناھايىتى مۇھىم. ياشلارغا، بولۇپمۇ ياشلارغا بولغان ئەھمىيىتى ناھايىتى چوڭ. ئۇيغۇر ياشلىرىغا. سىز بۇ قېتىمقى يىغىندا بىر يېڭى ئۆزگىرىشلەرنى كۆرۈۋاتامسىز؟ ئۆتكەن يىلقى ياكى ئۇنىڭ ئالدىنقى يىلدىكى ئۇيغۇر ئاكادېمىيىسىنىڭ مۇشۇ ئىلمىي مۇھاكىمە يىغىنلىرى بىلەن بۇ يىلقىسىدا بىر پەرقلىق نۇقتىلارنى كۆردىڭىزمۇ؟ ئەلۋەتتە، ھەر يىلى يېڭى بىلىملەر، يېڭى ئۇچۇرلار سۆزلىنىپ تۇرىدۇ. بىزنىڭكى زىيالىيلار، مۇتەخەسسىسلەر. بۇ يىل ئەمدى ئالاھىدە بىر يېڭى 85 ياشقا كىرگەن غۇلام ئاكام 10 نەچچە سائەت ئايروپىلاندا ئولتۇرۇپ، مۇشۇ يەرگە كېلىپ، ئۇيغۇرۇم، ياشلىرىم، شۇنداق ئۇيغۇر قېرىنداشلىرىم بىلەن كۆرۈشىمەن دەپ مۇشۇ يەرگە كەلگىنى بۇ ناھايىتى بىر چوڭ، زور ئەھمىيەت. رەھمەت سىزگە. ئامېرىكادا بولسۇن، ياكى تۈركىيەدە بولسۇن، دۇنيادا قانچىلىك ئۇيغۇر ئاكادېمىيىسى بار، يەنى ئاكادېمىيە سەۋىيەدە بولغان دوختۇرلىرىمىز، مەسىلەن، يەنى پروفېسسورلىرىمىز، بۇلار نەدە ياشايدۇ، كىملەر بار، بىر-بىرى بىلەن ئالاقىسى يوق ئىدى. بۇ بىر كەرە ھەممىمىزنى بىر ئارىغا توپلاپ، بۇ تەشكىلات ۋاسىتىسىيلە دۇنيادا نەقەدەر ئۇيغۇر ئاكادېمىيەلىرىنىڭ بارلىقىنى كۆرسىتىدۇ. بۇنىڭ بىلەن بىزنىڭ ئېتىبارىمىز تېخىمۇ كۆتۈرۈلىدۇ. ئۇيغۇرنىڭ ئېتىبارى، دۇنيادىكى ئۇيغۇرلارغا قارىتا بولغان بەزى مەنپىي چۈشەنچىلەرنى ئوتتۇرىدىن قالدۇرىدۇ. بۇ ئۇيغۇرلاردا شۇنداق يېتىشكەن كىشىلەر بار ئىكەن دەپ. ئۇنىڭ ئۈچۈن مەن ناھايىتى كۆپ خۇرسەن بولدۇم ۋە تەسىرلەندىم. مەن ئۆز كۆزۈم بىلەن كېلىپ قۇچاقلىشىپ كۆرۈشمىسەم، بەلكىم ئىشەنمەس ئىدىم. رەھمەت. مۇشۇ قېتىمقى يىغىن ئېچىلىشنىڭ ئاساسلىق مەقسىتى نېمە؟ نېمە ئەھمىيەتكە ئىگە بۇنداق يىغىنلارنىڭ ئېچىلىشى؟ ئەسسالامۇ ئەلەيكۇم. بۇ قېتىمقى ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ ئالتىنچى قېتىملىق خەلقئارالىق ئىلمىي مۇھاكىمە يىغىنى مۇۋەپپەقىيەتلىك ئېچىلىۋاتىدۇ. بۇ يىغىندىكى ئېچىلىشىگە ئاساسلىق مەقسىتىمىز، خېلى كۆپ مەقسىتىمىز بار. بۇنىڭ ئىچىدە ئەڭ مۇھىملىرى، بىرىنچىدىن، ئۇيغۇر تىلى ھازىر ۋەتەندە، ۋەتەن ئىچەرىسىندە خىرىسقا دۇچ كېلىۋاتىدۇ. يەنى خەنزۇ تىلى ئىگىلەۋاتىدۇ ئۇيغۇر تىلىنىڭ يېرىنى. بولۇپمۇ بۇ قېتىمقى يىغىن ئۇيغۇر كونا يېزىقى دېگەن ھازىرلانغان ماقالىلەر بىلەن سۇنۇلدى. بۇ ئۇيغۇر تىلىنىڭ خەلقئارادا، ئانا تىلىمىزنىڭ خەلقئارالىق بىلىم تىلى بولالايدىغىنىنى ئىسپاتلايدۇ بۇ. بۇنىڭ بىلەن بىز ۋەتەننىڭ ئىچى ۋە سىرتىدىكى ئاشۇ ئىلىم-پەن بىلەن شۇغۇللىنىۋاتقان قېرىنداشلىرىمىزغا بىر ئۇچۇر بەرمەكچى بۇ ھەقتە. ئىككىنچىسى، بۇ دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن كەلگەن زىيالىي، مۇتەخەسسىس قېرىنداشلىرىمىزنىڭكى بۇ تەتقىقاتلىرىنى سۇنۇش ئارقىلىق ۋەتەن ئىچى بولۇپ، ۋەتەن ئىچىدىكى، ۋەتەن سىرتىدىكى بولۇپ، ۋەتەن ئىچىدىكى ئىلىم-پەنگە تەلپۈنگەن قەلبلەرگە بىر ئۈمىد بەرمەكچىمىز. رەھمەت. بۇ قېتىمقى يىغىننىڭكى ماڭا تەسىرى بەك ياخشى بولدى. بۇنى ئېسىمىزدە، چۈنكى بۇ يىغىن ئالدى بىلەن بىزنىڭكى ھازىر شۇ دىيارىمىزدىكى مائارىپ ساھەسى بولۇۋاتقان ئېغىر ھالەتكە يوقىتىش بارلىقىنىڭكى. بۇنداق جىددىي بىر پەيتتە ئېچىلدى. بۇ ۋاقتىمىزدا ھەممىسى چۈشىنىسىز، ھازىر قەلبى ئويغاق، ئىمانى ساغلام ئۇيغۇر زىيالىيلىرى، ئاتا-ئانىلار پەرزەنتلەرنىڭ قانداق قىيناپ تۇرغانلىقىنى ياخشى ھېس قىلىدۇ ۋە ئۇنىڭ ئۈچۈن قانداق ئالدى جەھەتتە جىددىي باش قاتۇرۇلىدۇ. ما قېتىم يىغىن دەل مۇشۇ بىر پەيتكە توغرا كەلدى، بەك ياخشى بولدى. مەن ئەمدى ئەتىگى كۈندە ئىنشائاللا ئۇيغۇر مائارىپىنىڭكى تارىخ تەقدىرىدە سۆزلەيمەن. كونفېرانسىيە قىلغان ۋاقىتتا مائارىپنىڭ مەقسەت نىشانى نېمە ۋە نېمە بولۇشى كېرەك؟ ئۇيغۇر مائارىپىنىڭ مەقسەت نىشانى شۇ دېگەن تېمىدا سۆزلىمەكچى. رەھمەت. بۇ پۈتۈن زىيالىينىڭكى ئۆزىنىڭ كەسپىدىكى يېڭى تەرەققىياتلىرىنىڭكى ئۆزئارا بىلدۈرۈش ۋە چۈشەنچىنى تېخىمۇ چوڭقۇرلاشتۇرۇش، ئىتتىپاقلىقنى ئارتتۇرۇشتەك مۇھىم ئەھمىيىتى بار دەپ قارايمەن. مەن بۇ قېتىمقى يىغىندا يۈرەك مۇسكۇل، مۇشۇ يۈرەك قان تومۇر كېسەللىكلىرى دوكتور بولۇش سۈپىتىم بىلەن يۈرەك مۇسكۇل تىقىلمىسى ھەققىدە مەلۇمات بەردىم. بۈگۈن جەمئىي يەتتە تېما سۇنۇلغان بولۇپ، بۇ تېمىلارنىڭ ھەممىسى ناھايىتى يۇقىرى سەۋىيەدە، ناھايىتى ئىلمىي تەييارلانغان بولۇپ، سورۇنغا كەلگەن بارلىق مېھمانلارغا ناھايىتى كۈچلۈك بىر ئىلمىي زوق ئاتا قىلدى، نۇرغۇن ئەھمىيەتلىك سوئاللار سورىلدى. يىغىننىڭ كەيپىياتى ناھايىتى ياخشى بولدى. بىزنىڭكى ھەر يىلى بۇ خىل يىغىننى ئورۇنلاشتۇرۇشىمىزدىكى مەقسەت ئۇيغۇرلارنىڭ ئارىسىدا ئىلىم-پەنگە، مائارىپقا بولغان قىزىقلىقنى يۇقىرى كۆتۈرۈش، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئۇيغۇر ئالىملىرى، زىيالىيلارنى بىر يەرگە ئەكېلىش ئارقىلىق، بۇندىن كېيىن تېخىمۇ ياخشى پىلانلارنىڭكى ئوتتۇرىغا چىقىشى، شۇ پىلانلارنى ئىشقا ئاشۇرۇش ئارقىلىق ئۇيغۇرلارنىڭكى ئومۇمىي مائارىپ، پەن مەدەنىيەت ساپاسىنى يۇقىرى كۆتۈرۈش ئارقىلىق ئومۇمىي كۈچىنى ئاشۇرۇشنى مەقسەت قىلىمىز. ئەمدى يۈرەك مۇسكۇل تىقىلمىسى دېگەن نېمە دېسەك، بۇ تاجسىمان ئارتېرىيە ئىچىدىكى بۇ نوكىچە، تۇيۇقسىز بۇ ئارتېرىيە تومۇرىنى توسۇۋالغان چاغدا، ئۇ تومۇردىن ئۆتىدىغان ئوزۇقلۇق ماددىلار، قان ۋە ئوكسىگېن ئۆتەلمىگەندىن كېيىن، بۇ تومۇرنىڭكى نۆۋەتتە شىۋېتسىيەدىن كەلگەن مۇستەقىل تەتقىقاتچى مۇھەممەد ئابدۇشۈكۈر ئەپەندىنىڭ قىسقىچە تەرجىمىھالىنى ئوقۇيمەن. 1967-يىلى 1-ئاينىڭ 1-كۈنى كۇچار ناھىيەسى كونا شەھەردە تۇغۇلغان. 84-يىلدىن 88-يىلغىچە قەشقەر پېداگوگىكا ئىنستىتۇتى ئەدەبىيات فاكۇلتېتىدا ئوقۇغان. 88-يىلدىن 2001-يىلى 6-ئايغىچە ئاپتونوم رايونلۇق سودا سانائەت مەمۇرىي باشقۇرۇش كادىرلار مەكتىپىدە لېكتور ۋە دوتسېنت بولۇپ ئىشلىگەن. 88-يىلدىن 2003-يىلغىچە ئۇيغۇر ئاپتونوم رايون دائىرىسىدە چىقىدىغان تارىم، تەڭرىتاغ، شىنجاڭ ياشلىرى، ئىشچىلار ۋاقىت گېزىتى، ئۈرۈمچى كەچلىك گېزىتى قاتارلىق گېزىت ژۇرناللاردا 300 پارچىدىن ئارتۇق شېئىر، 30 پارچىدىن ئارتۇق ماقالە ۋە 20 پارچىدىن ئارتۇق ھېكايە ئېلان قىلغان. 2003-يىلى شىنجاڭ خەلق نەشرىياتى تەرىپىدىن ناتونۇش سىياھ ناملىق كىتابى ۋە ئۇيقۇدىكى ساھىبجامال ناملىق تەرجىمە پوۋېستى نەشر قىلىنغان. ئۈرۈمچى شەھەرلىك يازغۇچىلار جەمئىيىتىنىڭ ۋە شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق يازغۇچىلار جەمئىيىتىنىڭ ئەزاسى بولغان. 2003-يىلدىن بېرى شىۋېتسىيەدە ياشاۋاتىدۇ. ماقالە تېمىسى: شىۋېتسىيە لون ئۇنىۋېرسىتېتىدا ساقلىنىۋاتقان قول يازما ئەسەرلەر، مارشلار توپلىمى. قېنى، مەرھەمەت. ئەسسالامۇئەلەيكۇم، ئاكىلار، ئىنىلەر، ھەدە-سىڭىللەر. بۈگۈن سىلەر بىلەن ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ ئالتىنچى قېتىملىق يىغىنىدا يەنە بىر قېتىم يۈز كۆرۈشكىنىمدىن شۇنچىلىك خۇشالمەن. مېنىڭ بۈگۈن سىلەرگە تەقدىم قىلماقچى بولغان تېمام لون ئۇنىۋېرسىتېتىدا ساقلىنىۋاتقان قوليازما ئەسەر، مارشلار توپلىمى. 20-ئەسىرنىڭ ئالدىنقى يېرىمى، يەنى 1900-يىلدىن 1950-يىلغىچە بولغان مۇشۇ 50 يىل جەريانىدا ئۇيغۇر تەتقىقاتى شىۋېتسىيەدە بىر خىل گۈللىنىش دەۋرىنى باشتىن كەچۈرگەن. بۇ دەۋردە گۇستاۋ راكېت، گۇننار يارىڭ، لارس ئېرىك ھۆگبېرگ دېگەندەك بىر تۈركۈم ئۇيغۇر تەتقىقاتچىلىرى چىققان. ئۇلارنىڭ كېلىپ چىقىشى ئاشۇ شىۋېتسىيەنىڭ جەنۇبىغا جايلاشقان لۇن ئۇنىۋېرسىتېتى. شۇ يەردە ئوقۇغان ھەم شۇ يەردە ئوقۇتقۇچىلىق قىلغان ھەم شۇ يەردە تەربىيەلەنگەن تەتقىقاتچىلار ھەممىسى. Uluslararası Uygur Akademisi'nin başkanlığındaki bu bilimsel toplantı çok verimli maşallah. Dünyanın çeşitli kıtalarından, ülkelerinden gelerek burada kardeşler bir ilmi müzakere yapmış oldular. Bunun devamını ve hatta büyüyerek sadece Doğu Türkistan değil, Batı Türkistan'ı da içine alan daha da büyük bir toplantı gelecek senelerde yapılmasını teklif ve temenni ediyoruz. Bunlar berekettir, yardımlaşmadır. Çünkü ilim nerede olursa olsun, Allah Resulü malum bunların takip edilmesini istiyor. Bu ilimlerde de işte yeni keşiflerin burada anlatılması, ona eleştirel bakışların getirilmesi veya katkı sunulması çok verimli. Bu insanlık adına güzel bir çalışma. Sadece Müslümanlar adına değil, Uygurlar adına değil, tüm insanlık adına, tüm Müslümanlar adına çok verimli bir çalışma. Desteklenmesi gerekiyor. Biz de destek ve gayretlerimizi, dualarımız için buradayız. Teşekkürler.